الله تعاليٰ هدايت جو نظام نبوت جي پيغام سان اختيار ڪيو ته جيئن نبوت جي ذريعي ماڻهن کي هدايت ڏجي، ڇاڪاڻ ته اهو ٿيو رب العالمين. جسم ۾ روح کي وري اهميت آ، تنهن ڪري ان جي تربيت وحي الاهي سان ٿئي. رسول جي موڪلڻ ۽ هدايت جي نازل ڪرڻ سان انهن کي علم ۽ حڪمت سيکارڻ رب تبارڪ وتعاليٰ جاري رکيو. ۽ ايتريون نعمتون عطا ڪيائين جو اک ڇنڀ جيترو وقت به نه ٿيون اهي ڪٽجن ۽ الله جون نعمتون مسلسل پيون ٿيون هلن. تنهنڪري انهن ٻانهن کي اهڙو آزاد ۽ بيڪار نه ڇڏيائين جو نڪي نفعو سمجهن نڪي نقصان، نه دنيا جو پتو نه آخرت جو پتو. پوء نه ته اهو پرورش ۽ نيپاج ۾ به نقص ٿي پوندو، ڇو ته رب تبارڪ وتعاليٰ هاڻي پنهنجي معرفت ته هنن کي ڏئي نه. الله تعاليٰ هر عيب کان پاڪ آهي، نقص الله جي تربيت تعليم ۾ ڪونهي، تنهن ڪري وري روحاني تربيت به ايڏي وڏي ڪري ڇڏي نبوت جي ذريعي. الله ٿو فرمائي ته انهن ماڻهن خدا جو قدر نه سڃاتو آهي، وما قدروا الله حق قدره. الله جو لفظ ٻانهي کي حيران ڪندڙ آهي. اهڙي معبود مالڪ جي رضا تائين پهچڻ ۽ سندس عبادت جي طرح معلوم ڪرڻ لاء وري رسول جي تابعداري کان سواء ٻانهي کي ٻيو چارو ڪونهي. ان جو نالو رحمان سندس رحمت ٻانهي کي بيڪار نٿي ڇڏي ۽ سندس ڪمال جيڪو رب تبارڪ وتعاليٰ جو ڪمال آهي ان ڪمال کي ٻانهي تائين پهچڻ لاء جيڪو خاص هدايت جو ڪمال آهي اهو به ٻانهي کي آزاد نٿو ڇڏي جو ٻانهو اٿي پنهنجي رب تبارڪ وتعاليٰ جي معرفت ۾ ڪمزور ٿي پوي ۽ هيء هن کي شڪايت رهجي وڃي ته رب مان کي پنهنجي معرفت نه ڏني، اهو ناهي. سندس رحمت ٻانهي کي بيڪار نٿي بڻائي ۽ ٻانهي جو جيڪو سندن ڪمال آهي حاصل ڪرڻ انهن جي رستن کي رب تبارڪ وتعاليٰ ٻڌائڻ کي به نٿو ڇڏي. تنهنڪري الله جي رحمت جو وڏي ۾ وڏو شاهڪار اهو آهي ته رسول موڪلي ٻانهن جي هدايت ڪري، نيڪي ۽ بديء جي نتائج کان آگاهه ڪري، جسم جي تربيت لاء مينهن وسائڻ، سلا پوکڻ ۽ پوکون ڦٽائڻ الله جي رحمت جي تقاضا هئي. اهو سڀ ٿيو هڪ طرف ۽ دل ۽ روح جي زندگيء لاء وري رب تبارڪ وتعاليٰ علمي ڪمالات عطا ڪيا. جيئن بدن جي آبادي لاء رب تعاليٰ انتظام ڪيو، تيئن روح جي آبادي لاء علمي ڪمال نازل ڪري ۽ الله تعاليٰ انسان کي حيوانن جانورن کان جدا ڪري عقل عطا فرمائي، وحي الاهي سان ان کي نور ڏئي، رب تعاليٰ اهي نعمتون ڏنيون جن سان ٻانهو رب جي معرفت حاصل ڪري ڪمال تي پهچي. يوم الدين جو جيڪو لفظ آ ٻانهن کي نيڪ عمل جو درجو ۽ بي فرمانن جي برائي جي سزا ياد ٿو ڏياري. معنيٰ حساب ڪتاب جو هڪڙو ڏينهن ٿيندو، ان حساب ڪتاب جي ڏينهن ۾ سڀ ڪنهن کي خيال رکڻو آهي ۽ هيء ڳالهه ٿو ٻڌائي ته الله تعاليٰ ڪنهن کي به بنا حجت قائم ڪرڻ جي سزا نه ڏيندو ۽ حجت وري رسولن جي ذريعي قائم ٿيندي، وحي الاهي جي ذريعي، ڪتاب جي نازل ٿيڻ جي ذريعي قائم ٿيندي. چئبو هي توهان ڏي دستاويز موڪلياسي، ان کان پوء به توهان نه سمجهيو، تنهن ڪري سزا لڳندي. جزا ۽ سزا جي حقداري اطاعت ۽ تابعداريء جي هجڻ نه هجڻ تي آهي. جيڪڏهن ماڻهو فرمانبردار ٿيو ته بدلو سهڻو، بي فرمان ٿيو ته سزا لڳي. الله تعاليٰ فرمايو، سيق الذين ڪفروا الي جهنم زمرا ڪافرن کي جهنم ڏي ٽولا ٽولا ڪري هڪليو ويندو. وسيق الذين اتقوا ربهم الي الجنة زمرا ۽ نيڪن کي جنت جي پاسي ڏي ٽولا ٽولا ڪري هلايو ويندو. اهو سڀ يوم الدين جو ڏينهن آهي. دين معنيٰ حساب ڪتاب. الله تبارڪ وتعاليٰ انهيء ڏينهن تي سڀني سان اهو برتاء ڪندو. ان کان بعد اياڪ نعبد اياڪ نعبد منجهان ظاهر ٿو ٿئي ته الله تعاليٰ جي عبادت سندس پسند ۽ رضا تي ٿيندي. جنهن نموني ۾ رب راضي آهي عبادت اها ڪرڻي پوندي. اسان جنهن ۾ راضي هجون اونئن ئي عبادت ڪريو ائين ناهي. اياڪ نعبد جو مطلب آهي اسان تنهنجي ئي عبادت ٿا ڪريون جنهن ۾ تون راضي آهين. ۽ صحيح عبادت ٻه ٽي قسم آهي، دل جو ذڪر، زبان جو شڪر ۽ جيڪو خوف آهي دل ۾ الله جو، صحيح عبادت انهن سان تعلق رکي ٿي. عقل سليم جي به اها تقاضا آهي ته مالڪ جي عبادت ٻانهو اهڙيء طرح اختيار ڪري جنهن ۾ اهو مالڪ پنهنجي ٻانهي تي رحم ڪري ۽ پنهنجي دل کي، قلب کي ۽ قالب کي ۽ زبان کي پنهنجي رب جي پاسي ڏي متوجه ڪري. دل روح جو مرڪز آهي. جسم مادي جو مرڪز آهي ۽ زبان ٻنهي جو اقرار ٿي ڪري. پنهنجي روح جو تعبير به ڪري ٿي، جسم تي جيڪي تڪليفون يا آرام اچن انهن جو بيان به ڪري ٿي. تڏهن زبان هڪڙو دليل چئبو. تنهن ڪري عبادتون ٽي ٿي پيون، دل جي عبادت ذڪر سان، بدن جي عبادت الله جي آڏو جهڪڻ سان، زبان جي عبادت الله جي شڪر سان ۽ قرآن جي پڙهڻ. ٽي عبادتون ٿيون. پر اها ڳالهه ڪيئن سمجهجي ها جيڪڏهن الله تعاليٰ رسولن سڳورن کي دنيا جي جهان ۾ نه موڪلي ۽ اها تعليم انهن کي ڏئي ماڻهن کي نه ٻڌرائي ته ڪيئن ماڻهو سمجهن ها؟ تنهن ڪري رسولن موڪلڻ جي ضرورت هر هڪڙو عقلمند انسان سمجهي ٿو ته آهي رسول ضرور اچي. الله تبارڪ وتعاليٰ هن ڪائنات ۾ هدايت جي انتظام رکڻ کي تمام ضروري ڄاتو. جيڪڏهن هدايت الله تعاليٰ نه ڪري ته ڪائنات رب کان آواري ٿي وڃي، ڪهڙي خبر ته رب کي ڪهڙي طرح سمجهجي. ڪائنات کي هدايت جي انتظام کان خالي رکڻ اهڙو ئي محال ۽ مشڪل آهي، جهڙي طرح جهان کي ٺاهيندڙ جي قدرت کان الڳ رکڻ ناممڪن آهي. جهان بنا ٺاهيندڙ جي ٿي سگهي ٿو؟ اهڙي طرح هي جهان هدايت کان سواء به ناممڪن آهي. تنهن ڪري الله تعاليٰ ٻنهي ڳالهين جي انڪار کي هڪ جهڙو ڪفر چيو. هڪڙو چئي جهان کي ٺاهيندڙ ڪونهي، ٻيو چئي جهان کي هدايت ڪندڙ ڪونهي، ٻئي ڪفر هڪ جهڙا آهن. معنيٰ الله تبارڪ وتعاليٰ جو ماڻهو ڪفر ڪري ته به ڪافر، رسالت جو ڪفر ڪري ته به ڪافر، ڇو ته رسالت سان الله جي معرفت حاصل ٿي ٿئي. پوء ڪيئن معرفت ٿئي ها؟ هي هڪڙو مضمون آهي جيڪو اسان فاتحه جي مٿان ٻڌايو هو. اسان جا شهري دوست به هن ۾ اچن ٿا ڪيترا، انهن جو وقت ايترو گهڻو ڪونهي. مان هن لاء توهان کي اها ڳالهه ٻڌايان ٿو ته اسان جو هي ڪم هاڻ ٻه ٽي ڪلاڪ پيو هلندو، تنهن ڪري جيڪي دوست ٻڌي سگهن ٻڌي سگهن، ان جي لاء في الحال اسان دعا ٿا گهرون. هيو تنهنجي ئي عبادت ٿا ڪريون. ان مان ظاهر ٿئي ٿو ته الله جي عبادت سندس پسند ۽ رضا جي مطابق ٿيندي. تنهنجي ئي عبادت ٿا ڪريون. عبادت اها رهندي جيڪا رب تعاليٰ پسند ڪري. ان جي صحيح عبادت ذڪر قلبي، شڪر زباني، خوف فطري ٽي شيون آهن. انهن سان ٻڌل آهي. عقل سليم جي پڻ ان تي اها ئي فتويٰ آيل آهي. عقل به چاهي ٿو ته پنهنجي انهيء مالڪ سان عبادت جا ٽئي قسم جاري رکجن. مگر اها ڳالهه سمجهڻ رسولن جي تعليم کان سواء ناممڪن هئي. رسولن جي تعليم کان سواء ڪيئن سمجهي سگهبو؟ تنهنڪري رسولن موڪلڻ جي ضرورت عقلمند انسانن وٽ مڃيل فيصلو آهي. عقلمند انسان رسول جي ضرورت کي محسوس ٿا ڪن ۽ هي به ڪائنات کي اهڙي هدايت جي نظام کان خالي رکڻ محال آهي. اهڙو ئي محال آهي. جهڙي طرح جهان کي ٺاهيندڙ جي قدرت کان الڳ رکڻ ناممڪن آهي. جهان جيڪڏهن ٺاهيندڙ جي قدرت کان خالي هجي، پنهنجو پاڻ بڻجي پيو آهي، اهو به اهڙو محال آهي. جيئن ڪائنات کي هدايت کان.